مان چاهيان ٿو جنت جا دروازا کولي رک منهنجا الله، مان زندگيء کان تنگ ٿي ويو آهيان. ڇا بلڪل هميشه اهي جڳائيندا آهن اسين علي ڙي مري ويو صفا هميشه اهي جڳائيندا آهن هميشه اهي جڳائيندا آهن ابا ڪاٿي ڪيو پيشاب تيل ڀيڻ کي عمران خان جي تبديلي آئي آهي عمران خان لانگ مارچ ڪيو ته عوام کي خوشحالي ملندي ليڪن اهڙي ڀيڻ جي دشمن عمران خان کي پيرن ۾ گولي هڻي ڇڏي. تباهه ٿي ويو پاڪستان، برباد ٿي ويو پاڪستان، ڪاڏي ويندي عوام هي هاڻي جنهن خرچو ڪيو هيڏو ناڪ اسان خرچو ڪيوسي، اسان کي رپيو پائي کيسي ۾ نه هئي، اسان عمران خان جي ڪڍ نڪتا هئاسي، عمران خان اسان کي تباهه ڪري ڇڏيو، عمران خان اسان کي رپيو نه ڏنو، هليو آ نئون وزيراعظم ٿيڻ. بابا خدا کي من توکي ڪهڙي خبر وزيراعظم ڇا ٿيندو آ تون وڃي پنهنجا ڇولا ۽ ڦريون کپائي وڃي رستي روڊن تي الله کي من تباهه ڪر ٿي پاڪستان کي جن ڇڏ اسان جي ڀيڻيا. ھماري ويڊيو اڇي لگي آپ ڪو تو ھماري يوٽيوب چينل ڪو ضرور سبسڪرائب ڪرنا اور بيل آئيڪن ڪو دبانا تاڪي آني والي ويڊيو بهت جلدي آپ ڪي پاس پهچي گي السلام عليڪم دوستو مين هون آپ ڪا سڪندر سيٺار مين هون آپ ڪي تعلقي شڪارپور شهر ڪا السلام عليڪم ملتي هين اگلي ويڊيو ۾.